2019 ءَ وقتی کرونا ءِ ادا مسئلہ بوتا، گڑا احساس پیش پیش بوتا۔ ادا کہ لاک ڈاؤن ءِ ٹیم بوتا، مئے ٹیم من جند ہوار بوتا۔ ما صوبہ درتکیں داں عشاء ءَ ہما جو متاثریں مردم بوتگ، ہما مزدور غریب، ما وت آنی لوگا راشن سر بوتا۔ اور اے دو زمستان کہ بوتا، مئے سنگتاں کوہاں ما درد بوتیں، بلکہ ما ہچ جاگہ پچ نہ بوتا، اودا گرمیں گد، گرمیں پوشاک، ما اودا سر بوتا۔ چونکہ احساس ءِ بنیادی مقصد کیچ ءِ توکا ہما بزگر، ہما لاچار، ہما غریبیں مردم کہ آناں علاج ءِ آسراتی سر بوگ ءَ نہ، پہ علاج ءِ تکلیفاں، پہ گولی سچنی ءِ دوائی ءَ، تو آہانی ہم ما مالی کمک ءِ ساتھ ساتھ آہانی علاج، آہانی آپریشن ما کتگ و انگا ما کنگا ایں۔ یعنی احساس ءِ کار چو روچ ءِ وڑا ظاہر ءَ مردمانی دیما، میڈیا ءِ دیما اتکگاں۔ اور مئے سلسلہ جاری ایں، ما انگا پہ وتی غریبیں بزگریں راج ءِ واستہ ساڑی ایں۔ ما، مئے جہد ایں کہ مئے ادارہ یک راجی ادارے جوڑ بہ بیتیں۔ اور انشاءاللہ اگاں شمئے دوست براتانی تعاون مدد گوں ما ہوار بہ باں تو ما کیچ ءِ توکا یک انچیں راجی ادارہ ادارہ شما ہمے ہمراہداری کنے مدام ہمے وڑا تاکہ احساس برجا بہ بی و غریب و مسکینانی مدد تا بکن۔ و ما مئے کار ہم شما سرپد ہے، بیمارانی علاج کن۔ بازیں انچیں نیکیں کار ہیں۔ و ما امید داریں کہ کیچ ءِ مردم انچو مئے ہمراہداری کناں پیسر وڑا۔ سلامت بات۔ اور تری ناما زانگ بی احساس ہے کہ مردم کارا کنگا احساس دارا۔ و احساس ہم باید بدارا کہ مئے خاص کر بلوچ و ڈاکٹر بچو مخلوق واسطہ و احساس کنوکیں سنگتاں احساس ادارے کتا، یقیناً پہ علاقے و کیچ ءِ بہتری واسطہ ہما مخلوق کے ڈاکٹر بچی ہما مخلوق کے نیزگار ہے، ہما مخلوق کے علاج شت نہ کن یا کت نہ کن، شما سنگتاں اے بار وتی کوپگاں بستہ، یقیناً شما قابل تعریف ہے۔ ما شمئے کارانی احترام کنیں، ما پہ دلا اے سنگتانی عزت کنیں کہ چوشیں کارے کناں۔ نہ تہنا شما ہر سنگتے کہ اے کار ہوار ہیں، پہ دل جولگ۔